والصلاه والسلام على الله نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما بارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصل عليهم الصلاة سكن لهم سكن لهم والله السميع العليم ادا سنا نام محمد صلی اللہ علیہ وسلم ایڈا سونا نام محمد جد کوئی موٹھی آلا وے ایک لب دجے لب دے تائیں ایک لب دجے لب دے تائیں تے کٹ کٹ جفیاں پاوے ایک لب دجے لب دے تائیں تے کٹ کٹ جفیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے آسماوے صلی اللہ علیہ وسلم او صلی اللہ ہو او صلی اللہ ہو علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے سامعین محترم
اللہ سبحانہ وتعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندروں جس مقام عالی شان اس وقت میں تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا، اللہ دے قرآن دا یارواں سپارہ سورت دا نام سورہ توبہ، سپارے دا رکوع دوسرا، سورت دا رکوع تیرواں، اللہ سبحانہ وتعالی نے اس مقام اندر اپنے محبوب علیہ الصلات والسلام نو اعلان فرمایا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد، گج بج کے کہو صلی اللہ ہو، چاول نہ پکائے نے تھوڑے واسطے تے جواب دیو صلی اللہ ہو، کم سو کم تو دی آواز پھول نگر تک نہ جانی چاہی دیئے صلی اللہ علیہ وسلم۔ میرے یا محبوبہ اینا واسطے دعا کرو، اللہ کنا واسطے دعا کرا؟ فرمایا محبوب جی اپنے صحابہ واسطے، اپنی امت محمدیہ واسطے دعا کرو۔ حضرات میں آقا علیہ الصلات والسلام دی دعا دا تذکرہ کر کے اجازت چاہاں گا، میرے تو بعد انشاءاللہ ولی کامل حضرت مولانا قاری رضا اللہ صابر صاحب حافظہ اللہ تعالی اور حضرت مولانا قاری اسقط ربانی صاحب، حضرت مولانا سلیم ساجر ربانی صاحب حفظہ اللہ تعالی دا لا جواب بے مثال خطاب ہونے والا ہے۔ میں چند منٹاں دے اندر اللہ دے محبوب دی دعا دا تذکرہ کرنا چاہنا، جیڑی دعا انہاں نے صحابہ واسطے کیتی اور امت محمدیہ واسطے کیتی۔ دنیا دیو لوگوں سانو لوگاں دیاں دعاواں لینیاں یاد رہ گئیاں، آمیناں دے لال دی سانو دعا لینی بھول چکی ہے۔ اللہ نے اپنے محبوب نو اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا کرو، اللہ کنا واسطے؟ فرمایا اپنے صحابہ واسطے، امت محمدیہ واسطے۔ میں ابتدا دے اندر بڑے ادب نال کہاں گا کہ آمینان دے لال دا نام بار بار آئے گا، گج بج کے کہ آج صلی اللہ ہو علیہ وسلم اور سبحان اللہ دی آواز بھی آئے گی آواز، سبحان اللہ دی آواز آئے گی۔ لو قرآن سن لو تے سینے اچ ٹھنڈ پا لو۔ اللہ فرماندے نے وصلی علیہم ان سلام تک، کہو سبحان اللہ، فرشتے لکھتے لے جان اللہ اے سارے آندے نے تو حاجت روائے اسی محتاج جاؤ، وصلی علیہم ان سلام تک ساکن اللہم واللہ سمیع علیم۔ اللہ
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت واسطے دعا کرو. اللہ جی میں کیوں دعا کراؤں؟ فرمایا اے میرے محبوب تو ہوڈی دعا اے نا واسطے بیسے سکون ہے دنیا اندر وی تے آخرت اندر وی, دنیا اندر وی تے حشر دے میدان اندر وی. او کائنات دیو لوگوں میں صحابہ دی عصمت تو صدقے تے قربان جاواں جڑے میرے آقا علی صلوات و سلام دی خدمت اندر آندے نے وقتن فوقتن تشریف لے آندے نے تے میرے آقا علی صلوات و سلام کولوں دعاواں لیندے نے. اس محبوب دی عصمت تو میں صدقے تے قربان جاواں, آمیناں دے لال تو میں صدقے تے قربان جاواں. جس پیغمبر نے اپنے صحابہ واسطے دعاواں کیتیاں نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کیارے بڑا ہی پروانے بڑا ہی دیوانے اینا دا نام حضرت انس رضی اللہ تعالی عنہ انہو میرے آقا دے بڑے پیارے یار نے اینا دی والدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نا میرے آقا نو فرمان دیاں نے اللہ دے پیغمبر جی میرے بیٹے واسطے دعا کر دیو حضرت انس رضی اللہ تعالی عنہ واسطے دعا کر دیو نا تے آمین آن دے لال نے اس طرح ہاتھ وٹھا لے آقا دعا کر دینے. صحیح بخاری شریف دی حدیث ہے میں کیڑی گل کرانگا قرآن حدیث چو کرانگا کیونکہ میرے مسلک دا دستور تے منشوری قرآن و حدیث ہے میں کونو نہ کہن والا میرے مسلک دا تا دستور تے منشوری قرآن و حدیث ہے. آمین آن دے لال علی صلات و سلام نے نا اس طرح ہاتھ اٹھا لے صحیح بخاری شریف دی حدیث ہے جگاں دے پیر تے رب دے حبیب نا دعا کر دینے آن دینے اے اللہ حضرت انس رضی اللہ تعالی عنہ نو مال تے اولاد دی کثرت عطا فرما جو تو اینو عطا کیتا ہے ان دے اندر اپنی برکت تے رحمت نازل فرما جو تو اینو عطا کیتا ہے ان دے اندر اپنی برکت تے رحمت عطا فرما اللہ اینو مال تے اولاد دی وی کثرت عطا فرما. صحیح بخاری شریف دی حدیث ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دی قسم اٹھا کے کہنا آمین دے لال نے میرے واسطے دعا کی تھی اللہ نے مینوں مال تے اولاد دی کثرت عطا فرما دیتی ہے اللہ نے مینوں رزق بھی عطا کر دیتا ہے اللہ نے مینوں اولاد والی نعمت بھی عطا کر دیتی ہے کس واسطے آمین آن دے لال نے میرے واسطے دعا کی تھی ہے. اس حدیث تو ایسا ثابت ہوندا ہے خان کے موڑ والے ہو اس حدیث تو ایسا ثابت ہوندا ہے انسان اپنے واسطے مال تے اولاد دی دعا کر سکدا ہے ان دے اندر ریاکاری نہ ہوئے فخر نہ ہوئے تکبر نہ ہوئے غرور نہ ہوئے اپنے واسطے مال تے اولاد دی دعا کر سکدا ہے. کون انس رضی اللہ تعالی عنہ پیارے انسیاں تینوں گلاں سناواں صحیح مسلم شریف دی حدیث ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آمین دے لال دی میں 10 سال خدمت کیتی ہے آپ نے کدے مینوں چھڑکیا نہیں کدے دبایا نہیں اگر اے کم میں نہیں کیتا آپ نے کدے اے نہیں کیا اے انس پیارے اے کم تو کیوں نہیں کیتا اگر اے کم میں کیتا ہوندا آمین دے لال نے میرے کولو کدے اے نہیں سوال کیتا سی اے کم تو کیوں نہیں کیتا اے کم تو کیتا تے کیوں کیتا اے کم نہیں کیتا تے کیوں نہیں کیتا. پیارے انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے آمین دے لال نے میرے نال بڑا پیار کیتا ہے بڑی محبت کیتی ہے او صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے او صفت انس نے بیان کیتی ہے آقا دی میں
ਸੇਵਾ 10 ਸਾਲ ਕੀਤੀ ਏ ਸੋਨੇ ਵੀ ਤਾਂ ਸ਼ਬਕਤ ਕਮਾਲ ਕੀਤੀ ਏ ਕਦੇ ਮੈਨੂੰ ਛਿੜਕਿਆ ਦਬਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਸੋਨੇ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ ਆਪ ਜਿਹਾ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਸਿਫਤ ਬਿਆਨ ਕੀਤੀ ਆਕਾ ਦੀ ਮੈਂ ਸੇਵਾ 10 ਸਾਲ ਕੀਤੀ ਏ ਸੋਨੇ ਵੀ ਤਾਂ ਸ਼ਫਕਤ ਕਮਾਲ ਕੀਤੀ ਏ ਕਦੇ ਮੈਨੂੰ ਛਿੜਕਿਆ ਦਬਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਸੋਨੇ ਜਿਹਾ ਜੱਗ ਵਿੱਚ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ ਆਪ ਜਿਹਾ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਹੁਸੀਨ ਬੜੇ ਬੜੇ ਤੇ ਜਮੀਲ ਆਏ ਨੇ ਹੁਸੀਨ ਬੜੇ ਬੜੇ ਤੇ ਜਮੀਲ ਆਏ ਨੇ ਲੈ ਕੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਸੱਚਾ ਦੀਨ ਆਏ ਨੇ ਪਰ ਸੋਨੇ ਜਿਹਾ ਕਿਸੇ ਮਾਈ ਜਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਪਰ ਆਪ ਜਿਹਾ ਕਿਸੇ ਮਾਈ ਜਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਪਰ ਮਦਨੀ ਜਿਹਾ ਕਿਸੇ ਮਾਈ ਜਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਪਰ ਆਕਾ ਜਿਹਾ ਕਿਸੇ ਮਾਈ ਜਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਆਪ ਜੈਸਾ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਤੇ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਦੀ ਅਸਬਤ ਵੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਨੇ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕੀਤੀ ਏ ਕੁਰਾਨ ਦੀ ਉਹ ਪਰਵਾਨੇ ਹੋ ਮੇਰਾ ਨਬੀ ਦੁਨੀਆ ਤੇ ਆਇਆ ਰਊਫ ਰਹੀਮ ਬਣ ਕੇ ਆਇਆ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੁਨੀਆ ਤੇ ਆਏ ਰਊਫ ਰਹੀਮ ਬਣ ਕੇ ਆਏ ਅਜ਼ੀਜ਼ ਨਾ ਅਲੈਹਿਮ ਅਨਤੁਮ ਅਰੀਜ਼ ਨਾ ਅਲੈਕੁਮ ਬਿਲ ਮੁਮਿਨੀਨ ਰਊਫ ਰਹੀਮ ਲਾਲ ਆਇਆ ਦੁਨੀਆ ਤੇ ਰਊਫ ਰਹੀਮ ਬਣ ਕੇ ਆਇਆ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਰੱਬ ਅੱਗੇ ਦੁਆਵਾਂ ਤੇ ਹੱਥਾਂ ਜਾਵਾਂ ਕਰਨ ਆਇਆ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਆ ਕੇ ਕੀ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦੀ ਤੋਹੀਦ ਦਾ ਸਬਕ ਦਿੱਤਾ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਆ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਸਬਕ ਦਿੱਤਾ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਮਿਲ ਗਈ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਦਾ ਤਰੀਕਾ ਤੇ ਸਲੀਕਾ ਆ ਗਿਆ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਆ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਨੂੰ ਹਦੀਸ ਪੜਾਇਆ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਿਰ ਕੀ ਕਿਹਾ ਲਕਦ ਮਨ ਅੱਲਾਹੁ ਅਲਲ ਮੁਮਿਨੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਲਕਦ ਮਨ ਅੱਲਾਹੁ ਅਲਲ ਮੁਮਿਨੀਨ ਇਦ ਵਾਸਫੀਮ ਰਸੂਲਮ ਮਿਨ ਅਨਫੁਸੀਮ ਯਤਲੂ ਅਲੈਹਿਮ ਆਯਾਤਿਕਾ ਵਾਯੂ ਅਲ ਮੁਲ ਕਿਤਾਬ ਵਲ ਹਿਕਮਾ ਵਾਇਨ ਕਾਨੂ ਮਿਲ ਕਬਲੂ ਲਫੀ ਜ਼ਲਾਲਿਮ ਬੀ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਅੱਲਾ ਨੇ ਵੀ ਅਹਿਸਾਨ ਜਤਲਾ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦੁਨੀਆ ਦੀ ਓ ਲੋਗੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਹੱਥ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਪੈਰ ਅਤਾ ਕੀਤੇ ਮੈਂ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਜਤਲਾਇਆ ਆਮੀਨਾ ਦਾ ਲਾਲ ਆਇਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋ ਅੱਖਾਂ ਅਤਾ ਕੀਤੀਆਂ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਜਤਲਾਇਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਬਾਨ ਅਤਾ ਕੀਤੀ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਜਤਲਾਇਆ ਜਦੋਂ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀਆਂ ਵਾਰੀਆਂ ਆਈਆਂ ਪੈਕਰੇ ਉਸਨੂੰ ਜਮਾਲ ਦੀਆਂ ਵਾਰੀਆਂ ਆਈਆਂ ਸਾਹਿਬੇ ਸ਼ਰਫੋ ਕਮਾਲ ਦੀਆਂ ਵਾਰੀਆਂ
آئیاں ساری کائنات دے سردار دیاں واریاں آئیاں اساں تو آواز آندی ہے لقد من اللہ علی المؤمنین پھر کہو سبحان اللہ بڑے ٹھنڈے ٹھنڈے ہو قرآن دی گرمی پیدا کرو قرآن دی تفسیر دی گرمی پیدا کرو تڑپ جاؤ لے لہا جاؤ فرشتے لکھتے لے جان اللہ سارے آدھے نے تو آج تروائے اسی محتاج جاؤ لقد من اللہ علی المؤمنین اذ باز فیم رسولا علم نشرح لکو سینا میرے پیر دا علم نشرح لکو سینا میرے پیر دا ود کستوریوں پسینا میرے پیر دا چیڑی گلی گیا او گلی مہکا گیا جگان دایو پیر سارے جگ تے چھا گیا جگان دایو پیر سارے جگ نو جگا گیا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگان دایو پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبان تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا آمین دے لال علی صلات و سلام دا ایک بڑا ہی یار ہے بڑا ہی پروان ہے حضرت ابو ہریرہ سب قیدی رضی اللہ تعالیٰ نو صحیح مسلم شریف دی حدیث ہے اینا دی والدہ مشرک ہے اینا دی والدہ نے کلمہ نہیں پڑھیا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میں اپنی ماں دے سامنے رب دی توحید دی دعوت دینا میں کہ امی جی رب دی توحید نو من لو اینا بتاں نو چھڑ دے وو اینا دی پوجا کرنی چھڑ دے وہ ایک دن اس طرح ہویا میں اپنی ماں نو رب دی توحید دی دعوت دیتی نا تے میری ماں نے اللہ دے نبی دے بارے کچھ ایسے الفاظ کہے جڑے میں پسند نہیں کر سکنا سا آپ فرمان دے نے میری آنکھاں جو زاروں کی تاراں سجاری ہو جان دے نے او کھان کے موڑ والے آ رونا دو طرح دا ہوندہ ہے ایک غمی دا رونا ایک خوشی دا رونا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میری آنکھاں چوں زاروں کی داروں سجاری ہو جاندے نے میں جلدا جلدا جگان دے پیر تے رب دے حبیب کل چلا جانا میں کیا محبوب جی میری ماں واسطے دعا کر دیو اللہ میری ماں نو ہدایت عطا کر دے وے ہدایت دینا کن دے اختیار چیا ہدایت کون دین دے میرے قید نے کہنا کرنا اللہ دیاں صفتاں دے بارے اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو ہر شے پہ تصرف ہے تیرا جا
رب حکم ہوا تب می برسا اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا او یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں پر حکم تو تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا اللہ تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی میں پھسر کو بٹھا نہ سکا فیصلے زمین تے نہیں آسمان تے ہویا کر دے لے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آمین دلال نو آ کے کہندے نے محبوب جی میری ماں واسطے دعا کر دے وہ آخری حدیث سن لو صحیح مسلم شریف دی حدیث ہے تے آمین دلال نے اس طرح ہاتھ اٹھا لے آمین دلال دعا کر دے نے اللہم اہدی ام ابی ہریرہ ابی ہریرہ اے اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی والدہ نو ہدایت عطا کر دے تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے میں جگاں دے پیر کول اٹھ پینا تے گھر دی طرف چلنا روانہ کر دینا جدو میں اپنے گھر دے دروازے اگے پہنچیا نا تے میری ماں گھر دا دروازہ بند کر لیندی ہے آندی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تینوں گھر آون دی اجازت نہیں دی فرماندے نے میں دروازے اگے ٹھہر جانا میں اپنی اکھاں نال کی تکنا میری والدہ غسل کر دی ہے پانی دے قطرات دیکھنا میری والدہ غسل کیتا غسل کرتے باہر آئی نا اپنے کمیز پہنے ہیں سر تے دوپٹا لینا بھول گئیاں نے صحیح مسلم شریف دی حدیث ہے آپ فرماندے نے میری ماں نے آ کے گھر دا دروازہ باہر لا کھولیا او ماں کیڑی رب دی تو دید نو نہیں من رہی سی او ماں کیڑی اللہ دے نبی دے بارے گندے الفاظ استعمال کر رہی سی او ماں رب دی تو ہی اقرار کر لیندی ہے آندی ابو ہریرہ میں رب دی توحید دا اقرار کرنی ہاں میں رب نو مشکل کشا بھی مننی ہاں میں رب نو حاجت روا بھی مننی ہاں اے ابو ہریرہ میں اللہ دے پیغمبر نو آخری رسول تے آخری نبی مننی ہاں جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندروں زاروں کی تاراں سجاری ہو جاندے نے قرآن دیو پروانیو اے خوشی دا رونا ہے چل دیا چل دیا جگان دے پیر کل چلے جان دے لے آمین دے لال نو فرمان دے لے اے محبوب جی میری والدہ نے کلمہ پڑھ لے ہے مسلمان ہو گئی آنے آمین دے لال فرمان دے لے الحمدللہ اللہ تیرا شکر ہے جناب ابو ہریرہ دی والدہ نے کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئیاں نے آمین دلال اس دنیا تے آئے روف رحیم بن کے آئے دنیا والے انو معاف کرن واسطے آئے دنیا والے انکو لو بدلے لین نہیں بلکہ انہوں نے معاف کرن واسطے آئے مدینے دے چن تو میں چنوار دیوان ادھر نال مشکے ختنوار دیوان انڈی جتی اٹھو میں پگوار دیوان پگ کی میں سارا چگوار دیوان انڈی جتی اٹھو میں پگوار دیوان نہیں پگوار
जग की मैं सारा जगवार देवां मदीने दे चन तो मैं चनवार देवां इधर नाल मुश्किल खतनवार देवां उंदी जुत्ती उतो मैं पगवार देवां औलाद पैना पाईवार देवां सने बीवियां पाव माईवार देवां वसल्ली अलैहिम इन्ना सलाम तका सकनुल्लाहुम वल्लाहु समी उन अली फकीर आना आए सदा कर चले सदा खुश रहो हम फकीर दुआ कर चले आखिर दुआना अलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन।